السلام علیکم منی گلیں چاروکاں، چونے شما؟ وش جوڑ خیریت سرے؟ امید شما درو وش جوڑ خیر و عافیت سرا بئے۔ منی چکے مرچی مدہ چچو برزا کہ مشے مدہ نگرا پونی کنا۔ چی کو بانا؟ چی؟ چی؟ اصل ما ایشی آواز گتا بند کتا، ایشا لگائینتا اور اے گنگکانی چارگ آواز بھی کاپی رائٹ لگی، ہمے واسطہ ما آواز بند کتا۔ اور مرچی سیمی روچگی، الحمدللہ۔ نوں ما چک مات ہمیشہ مھلہ ہی پاد کائے، تو صبح سر مھلہ پاد اتگ و ایشی ناشتہ واشتہ کروائینتا۔ تو لوگ بھی ما روک چیا کہ چائے پتی شی زرتگ ء رہتگ ء، تو ما جلدی جلدی آ زرتگ روک تو صاف کتگ، نوں منا پونچا جنگی تو ما یہ جنا اور ما مرچی وتی سحری، افطاری روٹین شمی گنا شیئر کنم۔ نوں ما شکر ملندنے گوشی بدلی بکا، ہر یک منٹے بعد گوشی بدلی کنانی بکا۔ اور شما حیران کہ شے مئی سویٹر گورا داتا چیا کہ شپا کمو سرد بی اور موسم بھی مرچاں چو دگہ گیدی خشک خشکی، تو ہمے واسطہ میں شے اشی گورا داتا تاکہ شے پر ندا پنکھا بھی چالو بی۔ پرنسس، لڑ پری چے چارگ ئے؟ آواز نی، بزگانے پیما چارگ ئے۔ چلو ما نوں باقی کارا نہ کناں، تب تک ایشی ادا مصروف ہے، ورنہ منا گندی ایشی بدلی بکنی۔ اے کابلی ہما کشتگا، من گوشانا گرا، چنا چاٹ بنائیں۔ اور ما وتی ہسبینڈ گو منا کمو بونلیس چکن گر دے کہ حلیم مسالہ است، ما حلیم بنائینا۔ اور اے باند کی برنڈے ما گو پہلا بگر بدے کہ من یک روچ پیسر شنا صاف کرنا چاہیے، ایٹ اے ٹائم نہ بیتے۔ اور من ایشا کشتگا، پہلا تے ایر کتگا تاکہ ایشا آپ پہ انت، ایشانا شودا چکنانا کہ انی 1 بج بیگی تو ما کنورا وتی سٹارٹ کناں۔ درو چیز ریڈی، بس لین کیتے، ما ایشانا پر کناں۔ چکن ما صاف کتا، پیماز حلیم واسطہ، اور اے جو ما مرچ، کھیرا، پیماز ترستگا، ایشانا ما اسپیتے چنا توکا مان کناں۔ ما درستانا پہلا تر کناں، ایر کناں، بس دورو انگر انگتا دورو گری اور ما ایشانا مان کناں۔ اے کمو سیاہی چنا بنائینتگا اور اے پکوڑا مسالے مرچی ما ایشی توکا مان کتا، انڈا، پیماز، دگی مسالہ درو چیز تیار ہے۔ بس یہ توکا منا پکوڑے آرت مان کنگی۔ اگر منی موڈ بو گڑا یک آلو مان کناں، لیکن آلو رندا مان کناں، چی آلو آپ دا۔ اے درو چیز ریڈی ہے۔ نوں جب دورو کیتے گڑا میں ایشیا بھی ریڈی کناں، ایر کناں۔ یہ مسالہ وغیرہ درو چیز تیار ہے، یہ چٹنیاں بھی تیار ہے۔ بس کلی دورو انتظار ہے اور انی لین کے میں شنا تب تک کناں ایر، تاکہ کمو جاگہ سبک بی، نوں لین انتظار بی۔ مرچی ما کموئی بنینہ، اے زیکگینا ما بنائینتگا، انگا تک بچتگا، ضائع بینت، شوا خراب نیا۔ تو منی دوئی پکوڑا زی سوتا بوتگا۔ چارا شانا بھی ما گرم کنیں، رزق ء زوال مردم مکنتے، شر نہیں۔ منی فروٹ چاٹ بھی ما ریڈی کتا، ایرے کناں نوں شانا بھی۔ بس نوں اے پر کنگی ہے۔ پرنسس ہمائے کن گروگے بول، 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 بول کنگے۔ موبائل ء چارج ہی مان نی۔ حلیم ء گوشت سور بوتا، نوں میں شانا گرا دور کناں۔ جو حلیم ء مطلب ڈال آیا ما آپا کتگا، آئینا پر کناں۔ لائٹ ء کوئی بھی بھروسہ نیست مئی کرا۔ ما اکثر ویڈیو جیسے چاراں اور منی گوارزانی لوگا اودا بھی ہمیں چوشینی کہ لین نی، مطلب گیس نیستی۔ گیس انچو بجہ کائیں، انچو بجہ رواں۔ لیکن منی کرا تو گیس یستی ہی نی۔ ہچ بھی منی کرا گیس نی۔ اے مطلب بیکار ہے، شنا کوئی کار ہی نیستی۔ تو منی زیادہ تر منی درو کارانا میں اشی سرا کناں، الیکٹرک چولہے سرا چائے چیزی اور لینے دا ادا بو گڑا ما سلنڈر یوز کناں۔ باقی منی الیکٹرک چولہا شکر اللہ منی ساتھ ماشاءاللہ۔ بس نوں لین ءِ کلی ترتیب صحیح بہ بی نا، ہمے واسطہ نی جو 1 بجہ لین کایاں، ما کوشش کناں منی بوڑا تیار بہ بیاں اور جو باقی سامان ءَ، پکوڑا ءِ چیز میزان ءَ، آیانا بھی درستانا ما گراں ایر کناں۔ ایشی ما آس یکدم سلو کتا۔ درستانا ما ریڈی کناں، ایر کناں، انجی آرت تر کنگی۔ تو ایشاں کمو سرد بی، میں ایشانا پدا گراں چوپاں، آرتا تر کناں انشاءاللہ۔ نوں 5 بجہ لین کاینتی تو منی باقی کارا بینتی، جیسے پچگے، نان پچا، پکوڑا نا بنائینا، عصر نماز ونا تو فوراً بانگ بیتے مغربے۔ تو ہمیشی منی روٹین۔ مئی حلیم ریڈی بوتا، ماشاءاللہ تیار ایں۔ حلیمہ بوتا ریڈی۔ صحیح، شما کنا گرا بند۔ اے بوتا ریڈی۔ کچنا کمو رندا ای جاگہ صاف کنا، باقی اوورآل درو چیز ما صاف کتگا، کلی یک دوبارہ پونچا جنگی جو کہ مئے لوگا باز ہاک کیتی تستگ۔ انی ما پرنسس واپینتا۔ صحیح، نی ما رواں فریش بیاں، پدا نماز وانا، قرآن پاک وانا، پدا گڑا شمی گونا ملاقات بی انشاءاللہ۔ الحمدللہ، ہمیشہ پرنسس وابے، آئی پادیا۔ من بھی کمو لیٹ تو نماز ونت الحمدللہ، اور قرآن پاک تلاوت بھی کو، زیادہ نہ بو لیکن ونت وتی حساب چی۔ تو اشی چینج من کو پاد کیتی رندا کمو ورگ وغیرہ دیاں بے وارتی اور پدا گڑا وتی روٹین اش بگنا شیئر کناں۔ کمو لیٹاں۔ 1 hour later. ماشاءاللہ، ماشاءاللہ، ما وتی پرنسس ریڈی کو، بس ڈائپر چینج کنگی تو من کو کمو رندے چینج کناں جب پتی برگی بی۔ لاڈو چارا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو لائٹ بھی آتگا اور من روے وتی کچن کارے کنگی۔ بائے بائے، ٹاٹا۔ نان مئی پچگ بوتا ماشاءاللہ۔ نوں ما روے وتی چولا چاٹانا سیدھا کنیں، پدا گڑا ما پیش دارنا چی پیما سیدھا کناں۔ پکوڑا پچگ بیگیاں اور ساتھ ساتھ ما برتنانا بھی شودگو، کمو آلو آ اور آئے سموسہ رولاں، ایشا پچگ بی ما اینا پچاں۔ بس کمو ٹائم بچتا مغربے۔ من درو کار وغیرہ کتا کمپلیٹ، تو مرچی منی دل ءَ گوں کمو سوچکی دکھ دے کہ جمعرات اے اور دل گوشگ اے کمو دکھ دیاں۔ منی گوں پونز انچو بندے، منا کوئی بھی چیزے بو نے، کوئی بھی چیزے، چاہے خرابی بوئی بہ بی یا خوشبوئے بوئی بہ بی، منا ہچ چیزے بو نیتے۔ منی تو پونز سپا بندے، باز کم منا بو کیتے۔ پچ کناں۔ ما ہمیشی وتی کار وغیرہ کتا، ما جائے نماز بندے بچائینتا، نوں ما رواں اودا نماز واناں، تراویح واناں، اور ما وتی مرچی ویڈیو کناں ہمدا چی اینڈ، ملی یک نوکی ویڈیو کناں، اور ضرور، ضرور، ضرور منا کمنٹ بکنی کہ شمی روچگا چون روگیا، وتی خاص دعائیں توکا منا یاد بکنی، اور ما بھی شمارا وتی خاص دعائیں توکا یاد کناں۔ ملی نوکی ویڈیو گونا، تب تک کے لیے اللہ حافظ۔